Mesrefê şokak. Dore cehalet peşo. بس كاميرا. Rostum xemun. بخير بن بخيرات. Kamerayı atladım. ئینشەڵا هەموو نەورۆزێک بە خۆشی و بە شادی و ئەوەی کە کردتان لە هەمە شتێکی زۆر بە گەورە هەموو کوردێک شانازی پێوە کات. ئینشەڵا لە هەموو شوێنەکانی کە ئەو خۆشیە ئەبینین و لە هەموو شوێنێکی لە هەموو کوردستانەکانە ئەو گەورەی کورد پیشان ئەدەی کە چەند ئاشتی خوازە، چەند ئەیەوێت کە بە ئاشتیانە هەموو شتەکانی حەل بێت و کەس بە کەس هیچ کوردێ لەگەڵ شەڕ و شۆڕا نییە، ئەگەر مەجبوورمان نەکەن دیفاع لە خۆمان بکەین. زۆر زۆر پیرۆز بێت و بەخێری بێت سەر چاو. Almanya. زۆر سوپاستان یەکێک لەم دیوارە. زۆر زۆر ڕازی بوو، زۆر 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 خۆش بوو کە بەشداریان کردووە. ئێمەش بەشداریمان بۆ خۆی بەشداریمان کردووە، کاو بەشداریان کردووە، حەیشم زۆر زۆر خۆشکەر بوو. زۆر زۆر سوپاستان ئەکەین بۆ هەموو خزمەتەکانتان. Gelek spas. Em jî ji bo beşdarbûna we Newroza Amed em gelek kêfxweş bûn. Newroza we Newroza gelê me hemû pîroz be. Yani em dixwazin bi rastî jî çawa li Kurdistanê wek Newroza Amedê hemû hezbên siyasî Kurd li gel hev dest dest min bîne milê hevdû û pêşeroja xwe azad bikin.